मोतियों ने फूल बिखेर रहे थे मुफ्ती साहब। गल पढ़े लिखे नहीं कोई होर माना रखे ने, आलमे दीन ही गल कोई होर माना रखे ने। सुभानअल्लाह, अल्लाह रसूल ने अहादीस और कुरान और आपने जिस अंदाज में बयान फरमाया, आज मैं बैठे ही बैठा रहा, रोटी ना टाइम ठीक है, मेरे को पता है तुम्हारे को दूजे उबाले को लोदे जेरे रोटी खाने वास्ते सिर्फ आने ना। हूं मैं इतो आखा ना भाई कोट चांदना शरीफ ने कितनी बंदे बैठे ने, शायद हाथ खा लो तो थोड़ जा लो, कमर मुशानी ने कितने बैठे ने थोड़ जा लो, हेजे गेट नहीं मिल जाए ना तो कुल कमर मुशानी दी कोट हो सके। दिल तो बड़ा करे ना लेकिन टाइमिंग ने भी ख्याल रखना। मैं सिर्फ गल ये करना चाहता हूं कि हजरत साहब ने अपने बयान के बहुत अंदाज के अंदर इश्क मुस्तफा और इत्तेबाए औलिया, ये हजरत साहब ने जो मजार आते हैं ना, ये सब तो पहले मजार किबले आलम शहीद नूर जमान शाह साहब का मजार। आप जिले हज मुबारक का जिक्र फरमा रहे हैं ना, आप हज से जिस वे गए हैं तो बिल्कुल सारे घर वालों को लेके हिजरत ने इरादे से गए कि इस मुल्क पाकिस्तान में छोड़ के उठाई राम। आप उस वक्त जिले मदीना आला हाजिरी हुई ना, तो आप भला मकान थे ना, आपने तबीयत अलील आई, आपने अपने बेटे हजरत फखर जवान शाह साहब को नाल हाजी अहमद खान है उनको कि तुसा बनो सलाम भी पेश करो नमाज भी पढ़ो, तो मैं तबीयत ये हुक्म ही नहीं आ रहे कि जिले सफर से बनो ना मदीना आलिया तते बाहर बनो आराम करो दो दाके साफ सुथरे होके दिल सुकून जेले हो उसले आकर दरबार जाए। तो हजरत ने तबीयत जरा अलील है, आप मकान के हैं मेरे किबले आलम वालदी सैयदी मुर्शिदी फखर जमान शाह, आप गए हाजी आमन खान गया जेल सलाम पेश किया तो वह मजावर वो तेल कटिया ने जैतून ने जरा अंदर रोदे च भले ने तो बाकी वर्ले काट ते आप में की किया बेच तेल ने हाथ बोड़ बोड़ के ना तो आप सारे मुंह ते सारे जिसम ते आप जले वापस आए पैर दबाए हजरत फरमा हाँ भाई नमाज पढ़ा है सलाम पेश कर रहे हो ज़ियारत, आपने कहा हुजूर हाँ नमाज भी पढ़ी है हुजूर ने बारगाह से भी हाजिरी दी है ते आज हुजूर असन आ रही कीता है तेल ने जरा मजार खटियाने ना आई ना रोजे ने बिच असा बिच हाथ बोड़ के ते आप ते मल्ला है। तो मेरे किबला ने हजरत नूर जमान शाह ने फरमाया कि तुसें जेले मलेने पाया है ना तो हजूर आके दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम वेख के मुस्करा रहे आप मकान पे बैठे। फिर आपने फरमाया कि होने हो आके दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए हैं और मेरे को अरबी कायदे ने मुताबिक फरमाया ने मरहबा अहलन व सहलन जी जैसा जी आया खुश आमदेद जी बिस्मिल्लाह ये अरबी जुबान के अंदर अहलन व सहलन मरहबा आखा। तो फिर मेरे को पूछने तेरा ना कह रहा आप जरा अंदाजा फरमा आप तो शरीफ ले आए इस्तकबाल भी फरमा रहे हैं पता है ना कौन है लेकिन आने तेरा ना कह रहा इसका मतलब है कि नबी को पता कौन है नूर जमान शाह साहब ने ना कह रहा। इसे वास्ते हर सवाल आदम इलमियत की बेस्त नहीं होना ये याद रखो जरा कोई सवाल होना है ना पूछो ये जरूरी नहीं कि उसको इलम नहीं कि वो सवाल पै करना बाद तो उसकी कोई हिकमत होनी जिन्हें अल्लाह पाक ने मूसा अलैहि सलाम को पूछा है ना वमा तिल का भी जमीन क्या मूसा ए मूसा तेरे हाथ से कैसे हूं दसो भाई खुदा को पता नहीं उसने हाथ से कैसे चलो नबी को तो आने पता को नहीं तो खुदा को ही पता को नहीं मूसा ने हाथ से कैसे। तो हर सवाल अदम इलमियत में बिना उसे हिकमत होनी अल्लाह ने इसे कल पूछा है कि वो जिले दसे सी ना अगो वह तो उसको मैं मौजदा अदा कर सा या अल्लाह मेरे आशा है इससे मैं टेक ही लेना इसने नाल बकरियों ने वास्ते पट्ठे जे ना इसने नाल होर काम भी मैं करे ना अल्लाह ने फरमाया कि आशा सठ आशा सठ तो आज जाओ
موسیٰ علیہ السلام دار کو پیچھے بولے آپ نے کہا نہیں نہیں میرے کو مرسلین کرنے ہو ونی اس کو اپنا ہاتھ دھا ہاتھ گھتا ہے پھر آسا یہ اللہ نے ورزش اور پریکٹس کرا دی تھی کہ کل فرعون نے سامنے یہ معاملہ پیش ہونا ہے نا نبی کو پہلے پریکٹس کرا رہے ہیں دکھا رہے ہیں اس نے خوف زیادہ نہ ہوئے تو اللہ نے نبی نے فرمایا تیرا نام کیا عرض کی تھی حضور والدین نے تو میرا نام نور الزمان رکھا آپ نے فرمایا میں تیرا نام نور احمد رکھا پھر آپ نے اجازت چاہی مختصر کرا اتھے راؤن واسی تو آپ نے فرمایا نہیں نور الزمان تو اتھو جا تین اتھے فیض دینا ہے اور تیری قبر تو بھی کئی ولی بن سا یہ نبی نے فرمایا ہے اپنے ولی اپنے غلام کو نبی نے فرمایا کہ تیری قبر تو ولی بن سن لہذا اپنی قبر تو ہی ولی بن سن قبر تو ون کے کوڈے تھے صحیح اگو ون کے بھانڈا ہو سو بھانڈا کرے تھے صحیح نا معلوم ہوا کہ آپ نے مزار سے بننا اللہ نے رسول نے حکم نال بننا اور فیض ملے صرف آپ نے دل نے عقیدہ صحیح ہونا چاہیے وہ فیض اللہ والا نے کولو انہاں نے قبراں کو انہاں فیض کی نہیں ملنا حضرت فخر الزمان شاہ صاحب ایک سارے شہر آپ نے زمانہ چے متام ہو گیا فوتگی ہو گئی ایک وائی فوت ہو گئی آپ ہی اس نے قبر تے گئے تے گرمیاں نا موسم ہے آپ نے تے وڈا پکھا جلینا انشاں کی تو ہے سارے شہر نے پٹھان ہے نیازی بڑا معتبر سردار ہے محلے نا میرا خان میرا خان وہ آیا اس پوچھا جی اکھے جیرا اے لوگ آخنن کے چنگے نال قبر رہے میں یہ سن کے فیدہ ہو تو گرمی آئی وہ پسینہ تھیا کھلو تھا آپ تے پکھا جلینا پہ آئی آپ نے پھر اورا بھائی میرے کو لابا وہ میرا علم خان آپ نے کو لابا بیٹھا ہوا شوا لگی اس کو سکون پہنچا کہ ہون بھائی کوئی مزہ آیا کہ جی ہون ہوا لگی بڑے سکون پہنچا آپ نے فرمایا یہ فیدہ ہو ہر ایک کو دسوں نہ طریقہ ہونا اللہ نے جرے بندے ہونا نا بڑے سیانے سے دانا ہونا وہ ہر ایک نے مزاج نے مطابق جواب دینا اس کو آپ نے انداز ہی سمجھا دیتا اللہ نے ولیاں تے انیار انوارات رحمت اور برکتہ نے جکھڑ گلے کھلوتے ہونے ہیں اسے جکھڑ نے جولا کے نالا لے گی لگا اے فیدہ ہو آپ نے مزار کو انیار فیدہ ہے لیکن کوئی بڑی چنگیا حضرت صاحب نے جری موسی صاحب نے فرمایا وہ مزہ بڑا آنا رہے آخر الحمدللہ جیرے تساں اتھے بیٹھے ہو نا میں تو آپ کو نال لے کے جاسوں تو آپ کو بلا کے روٹی کھلوے سن تاکہ مسئلہ گڑبڑ نہ تھی تو سن اتھا ہی تھوڑا باؤں نہ یہ انتظامیہ تو آپ کو تھا اتھا ہی روٹی نال کھلوے دو شیر سلام دے پڑھ سائیں دعا ہو سی تو اس تو بعد اتھا ہی باؤں نہ تو آپ کو نال گین کے ویسے مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام شمع بزم ہدایت پہلا کھو سلام شمع بزم جس طرف اٹھ گئے دم دم آ گیا جس طرف اٹھ گئے دم دم آ گیا اس نگاہ عنایت پہلا کھو سلام جان رحمت لاکھوں
سلام شمعِ بزمِ ہدایت پہ السلام اے پر نور سینے والے السلام سونے مدینے والے یا الہی صدقے آلِ رسول یہ سلام عاجزانا او قبول دست بستا پیش کرتے ہیں غلام نہ سلام السلام السلام علیکم یا سیدی اللہم صلی اللہ سیدنا مولانا یا محمد اے الہ العالمین اس محفل پاک کو منظور و مقبول فرما اور رسول صد کے سارے گناہ معاف فرما یا اللہ سارے گناہ معاف فرما یا اللہ سارے گناہ معاف فرما یا اللہ ساری بخشش فرما یا الہ العالمین شر نفس شر شیطان شر انسان شر اعداء شر سحر و ساحرین کو پناہ عطا فرما یا اللہ جڑے بری نیتاں نے اندر ہیں انہاں کو آپ تو جزا سزا دے مولا کریم اپنے پیارے محبوب نی پیاری امت جڑی ابتلاء نے وچ مبتلا ہے یا اللہ جڑے بیمار ہیں مختلف طریقے نال انہاں کو ذلیل و خوار کیتا جا رہا ہے تو علیم بذات الصدور ہیں تو آپ انہاں کو بدل گن اور انہاں کو صحت عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم یا اللہ اس محفل پاک کو منظور فرما اور جتنی محفل اور جتنے روز قرص مبارک سب کو اپنے امان اندر رکھ فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین پیشینی نماز تو بعد بھی ختم ہو سی دیگر نماز تو بھی ختم ہو سی قرآن مجید نا اور کل انشاءاللہ آخری جارے صبح ختم ہو سی اور سارے ختم نے اندر شرکت کی تھی کرو میں ختم آنا تے وہ ٹکر سمجھے لینا مصیبت ہے کہ ٹکر خدا دینا رانڈا ہے پتنی روز گھر کھانے اس جہاں پتنی مہمانہ کوئی تنگ کرنے بڑا اللہ تعالیٰ انہوں کو بھی ہدایت کرے جسا کو بھی خدا ایمان نصیب فرماوے اور کما حق ہوئی تھے ادب احترام کی توفیق عطا فرماوے فیض حاصل کرونی توفیق عطا فرماوے اللہ فیض عطا فرماوے صلی اللہ علیہ وسلم